بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 25 صفر المظفر ہے، 20 اگست دی تاریخ ہے، 5 ہے اڄ بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ݙو ترے ݙیہاڑے کولوں تہاݙی ڈیمانڈ ہئی، اساں آپ ہی سݨدے کھڑے ہاسے کہ دریا دی کیا صورت حال ہے۔ اڄ اساں نکلے ہیں تہاݙے واسطے دریا دی بھئی تازہ ترین صورت حال تہاکوں ݙکھا سڳوں۔ اساں ایں ویلے کھڑوں قلندر گرین دے اتے، ساݙے سامݨے ہی پسو جکھڑ امام شاہ ہے۔ رات ہک خبر اے وی آندی پئی کہ گرین بند جیڑھا ہے ترٹ ڳئے تے جکھڑ امام شاہ ٻݙ ڳئے۔ لیکن اساکوں اتھاں آ کے مقامی لوگیں ݙسائے کہ ایسی کوئی ڳالھ کائنی، جکھڑ امام شاہ حالی تک محفوظ ہے اللہ دے حکم نال۔ جکھڑ امام شاہ جیڑھے جیڑھے پاݨی ویسی، او جیڑھے ڄامپور ہی پاݨی ویسی۔ فی الحال ایسی کوئی صورت حال کائنی۔ اساں ایں گرین دے اتے تساں ݙیہدے پیو پاݨی دی رفتار کوں، صورت حال کوں، کافی زیادہ پاݨی ہے۔ لیکن ہک جیڑھی حوصلہ افزا ڳالھ ہے، او اے ہے کہ پاݨی دی سطح دے وچ اضافہ کائنی پیا تھیندا۔ جتھاں چلدا پیا، اتھاں ہی چلدا پیا کافی ٹائم کنوں۔ کوئی اضافہ نوٹ تھیندا ہی پیا تاں اصلوں انتہائی کم ہے، خطرناک صورت حال کائنی۔ لوگیں دے کھیت کھلیان زیر آب آ ڳئن۔ لوگ نقل مکانی وی کریندے پئن۔ اساکوں اچھا نہیں لڳدا کہ اساں ویڈیوز بݨاؤں، لوگیں دے سامان ہی بند دے اتے آئے لتھن، کشتیں دے وچ داݨے، کھٹڑے، اے چیزاں چا کے لوگ مائیگریشن کریندے پئن۔ تے محفوظ مقامات تے ظاہر ڳالھ ہے ویندے پئن۔ ہݨ اے پاݨی ہے، یا اے میݙا کیمرہ مین ݙکھا سڳے، ایں پاسے سارا پاݨی ہے۔ اتھاں ظاہر ہے آبادیاں ہن، لوگیں دے گھر ہن، سارا کجھ ہا۔ اتھاں ٻہہ کے سروائیو کرݨ بڑا مشکل ہے۔ لیکن ہک جیڑھی عجیب و غریب ڳالھ نظر آئی کہ ایں ویلے تک انتظامیہ دا کوئی آدمی اتھاں موجود کائنی۔ کوئی یعنی مشینری بند دی حفاظت واسطے، کوئی ترٹ پووے کتھاؤ، کوئی روݨ نکل پووے، کوئی ایسی صورت حال بݨ ونڄے تاں اوندے نال نپٹݨ واسطے کشے کائنی۔ ہݨ ہک ڳالھ ݙٹھی اسے حکومت دی طرفوں کہ صاف ستھرا پنجاب والے بیچارے جیڑھے صفائی کریندن، ٻہاری شہاری ݙیندن، او کہیں چاہیے بند دے اتے آئے ودن۔ او بھئی تساں کیوں بھیجے نے؟ اساکوں سی بھیجے نے کہ بند کوں ݙیکھو، کتھیں کوئی مٹی شٹی سٹݨی ہووے سٹو۔ اے انہاں دا کم کائنی۔ اتھاں مشینری چاہیدی ہے، ایکسکیویٹر چاہیدا ہے، ٹریکٹر چاہیدا ہے۔ اس قسم دا مطلب کوئی انتظام اساں نہیں ݙٹھا۔ محکمہ ہیلتھ دی پریزنس بالکل کائنی۔ ایں صورتحال دے وچ اکثر اندن سنیک بائٹنگ، مطلب نانگ لوگیں کوں کھا ویندن ویکسینیشن واسطے، یا اے پاݨی شاݨی دے وچ رہندے ہوئے مچھریں نال خوراک دا مسئلہ تھی ویندے، پیٹ دیاں بیماریاں تھی سڳدیاں لوگیں کوں۔ اس قسم دے نمٹݨ واسطے کوئی کیمپ نہیں سے ݙٹھا، کوئی گورنمنٹ the activity کائنی سے ݙٹھی۔ پتہ نہیں گورنمنٹ کیڑھے ویلے ایں چیز دے اتے ایکشن گھنسی یا کوئی کم کریسی۔ ہݨ پاݨی دی تہاکوں مزید صورتحال اڳوں دے اتے وی ݙکھیندوں۔ تساں ساݙے نال رہسو ویڈیو دے۔ موضع ساہو والے ڄلدے ہیں، اتھاں وی پاݨی the condition ایویں ݙسیندے پن۔ کیا صورتحال ہے، تساں ساݙے نال نال رہسو۔ اے ہݨ تساں ݙیہدے پیو بھو دی دھڑ لاتھی ہتھی۔ اے بھو 10,000 روپے وگھا وکدے۔ اے کم از کم ہوسی 4 وگھیاں دا بھو ہوسی۔ اگر اے ویچݨ تے آ ونڄݨا 30، 40 ہزار روپے دا بھو ہا۔ اے ہݨ پئے تھیا، جیڑھا پاݨی اے ڈیمیج تھیسی، تھیسی، جیڑھا بچ ویسی اونکوں کم لیسن۔ ٻیا ہک او جیڑھا لاتھے تھیا بھو، او دھڑ ݙیہدے پیو، او وی لاتھی ہتھی۔ تے پرو گھر ہے، ظاہر ہے مال مویشی واسطے چھوڑیا سٹاک کیتا ہوسی، رکھیا ہوسی۔ ایویں کجھ ایسٹ ایسے ہوندن، اثاثے ایجھے ہوندن جنہیں دی قیمت دا اندازہ عام لوگیں کوں نہیں ہوندا کہ اے چیز لاتھی ہے تے ہݨ اے بھو ہے سی، ڳل ڳئے تے ٹھیک ہے، لیکن اے 30، 40 ہزار روپے دا بھو ہے، اے ڈیمیج تھی ڳیا، نقصان تھی ڳیا تے اے ولا مسئلہ ہے۔ ہاں، روݨا ہی کوئی نہیں۔ حکومت جو آندی آون تے صحیح۔ آون تے صحیح کہیں، آون جلے نہیں پئی، کیا کہیں نہیں، پر رات عوام ہی دفاع کیتا نا، عوام اے ہݨ خود دفاع کیتا۔ ہاں، کہاں چاہی رہ ڳئن تے او مقصد ہے اپݨی ہنا کرن، جاہیں دے گھر دا خطرہ، اساں کھلا ستی باہر۔ جاڳن پئے تے انہیں کہاں شاہ چاہی کہیں اپݨے خوف کرن، حکومت نہیں ڳئی، نہ بیلدار ہے۔ حکومت کون بݨائے؟ ووٹ ݙتے وے تساں؟ ووٹ تے ݙتے تے ہݨ نہیں جو ولا آندے کیا کروں انہاں نال؟ ہوں ویلے تے چڑھائی کیتی انہاں نے، او آہدن بھئی ووٹ ساکوں ݙیو۔ ہݨ تے نیڑے نہیں پھردے ولا، ٻݙدے پیوں، مردے پیوں، لٹدے پیوں، مال لٹدا پئے، جا کچا داݨے لٹدے پئن۔ او تے پرواہ ہی نہیں ݙیندے، نیڑے نہیں۔ جتھاں ہݨ کلی جا کائنی، مال کھڑدے۔ ٻیڑیاں تے کاٹا۔ کئی مال ٻیڑیاں تے پانی کھڑدے، جیڑھا مسئلے راہ کر کے اپݨا لوڈ کنو۔ جا کتے کلی ہوسی تے ولا اے تھی۔ اے ݙے اڳوں تے کائنی۔ اچھا۔ حفاظت کرݨ دا۔ کوئی امداد کرݨ کیتے آئے کائنی۔ ٻیڑی والے توں اپݨے پیسے کھڑے کم کرݨ نہیں آئے تے باقی لنگر دی ڳالھ ہے۔ بس انہاں لنگر دی ضرورت کائنی ہے، سرپنچ دفاع کرݨ آئی، مہربانی کرݨ۔ چلڑ بند تے بھائی، اے ݙو بندو نا۔ قلندر گرینی دی، قلندر گرینی۔ سارے دے بچے کھڑے نا، سارے مسا تے کھڑوں۔ اپݨے دفاع واسطے کھڑوں، بند تے ہر ویلے۔ ٹریکٹر لئی کھڑوں، جتھے ݙے ݙیو کھڑے، بنہ لڑدا پیا، ٹریکٹر لئی کھڑوں۔ ساری رات کھڑے رہے۔ تیل پوا، ہر شے۔ تلا اتھاں اساں قلعہ رات پاری 12 بجے، مطلب کھڑا رہے۔ اے ہݨ کیڑھی گرین ہے ݙسو؟ قلندر گرین۔ قلندر۔ دہی والی کوٹھی مشہور ہے، قلندر گرین۔ اچھا۔ او بھی ڈلڑ والے پاس، ڈلڑ والے پاس۔ جکھڑ امام شاہ والی محفوظ ہے؟ او محفوظ ہے۔ اچھا، اچھا۔ صحیح۔ اے پاݨی ہݨ آہدے پیو، ہکی ہی دے وچ کھڑے۔ ودھدا کائنی پیا۔ ودھدا کائنی۔ صحیح۔ اتھے ہی تھوڑا بہت خطرہ ہے، اے یعنی گھٹ کنے، اے سامݨے دبا۔ ہاں۔ اتھے ہی گھٹ ہے، رات اساں اتھے کھڑا ونڄ سٹے۔ ایکوں یعنی اتھاں او محفوظ کروں۔ ایکوں یعنی محفوظ کرے۔ ستے پئے۔ اچھا، اچھا۔ ہاں، او سامݨے ہک کیمپ ٹینٹ لڳا ہوا ہے، او کیندا ہے اتھے؟ اے کاشتکار ہے۔ اتھاں ہݨ ہن ساریاں رڑھیں پئے۔ اتھاں ساریاں سریاں ہن، یعنی ساولا ہن۔ اچھا۔ سریاں ہن، تے اتھاں گھاہ ہن، سارے سریاں ہن۔ اچھا۔ اے او رقبے سارے سریاں ہن۔ ادا کل 12 بجے اتھوں مال جیڑھا کیمپ ݙیہدے پیو نا، اتھاں بھیݙاں ہن، او مال کڈھ آیا۔ اچھا۔ کھٹڑے دے تلے کینا ݙے کر تے بھیݙاں شودے کڈھ آئے ہن کل۔ اچھا۔ آؤ جیڑھا کیمپ ݙیہدے پیو نا۔ او ݙیہدا پئی بے او جا سامݨے ککڑے والی۔ ہاں۔ مال شال رات وہی والا کڈھ آئے، لیڑی اڄ کوئی ہمت دی کیتی۔ اچھا۔ پر تہاݙا کیا کم ہے اتھاں؟ ہیں؟ کیا کریندے پیو؟ اچھا، اے تہاݙی ڈیوٹی لا ݙتے نے؟ سارا کم صفائی کرݨے استاد۔ جیڑھے کم تے بھیڄ ݙیون۔ کیا بات ہے۔ اے آئے ودن یا اے ریسکیو والے شدے آئے ودن۔ کوئی ڈاکٹر، کوئی کشا ہے، او کشا؟ یا کشا کائنی، نہ ڈاکٹر، نہ کشا ہے دفاع واسطے۔ اچھا، اچھا۔ ریسکیو والے کوئی کشا؟ کشا ہے، اے اڄ آئے ودن، ہاں۔ اچھا۔ کل یار پیٹ کیتے نا، میری رات گھٹ، 12 بجے روں تھئی ہے اوں گرین کوں۔ اچھا۔ ولا بندے عوام آئی پچھے ولا اعلان کرانے پر سارے کٹھے تھی، او بات شات کیتے۔ بات کیتے نا۔ لنڈی پتافی روڈ ہے، ہٹیاں والی وستی کول اڳوں گوپانگیاں دی وستی، گوپانگیاں والی موڑ دے وچ اے پاݨی آیا کھڑے۔ اچھا، ایں کنوں اڳوں تے ڈھیر ساری آبادی ہے؟ جی، اسی ٻہوں آبادی ٻہوں ہے اتھاں، ماشاءاللہ تساں جتھاں ہی نگاہ مریسو سارا پاݨی ہی پاݨی ہے۔ اے لوک نقل مکانی کریندے پئن، پر او والا درمانے والے سپر کوئی لڳیا کھڑے۔ اچھا۔ یا اݙو اوپروں اوں وستی کوں ٻݙݨ دا خطرہ ہے پیا۔ کہیں جا تے انتظامیہ متحرک ݙٹھی؟ پچھے ہی کائنی، انتظامیہ اتھاں کوئی کائنی آئی ہالی۔ اچھا، اچھا۔ جی۔ لوگ اپݨے ایندے اتے پئے۔ اپݨی مدد آپ دے تحت کاؤنٹر اݙے کھڑن سی، سامان شامان کڈھیندے کھڑن۔ صحیح۔ پلیٹاں شلیٹاں، سامان شامان اݙے کڈھیندے کھڑن۔ اتھوں کائنی کاؤنٹر دا رستہ۔ صحیح۔ کاؤنٹر دا رستہ اٹھاؤ۔ صحیح۔ اے ہے دریا دی صورتحال۔ تساں ساݙے نال رہو، پسند کیتے ہوئے ویڈیو کوں تہاݙی ٻہوں مہربانی۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کہیں دے شالا نقصان نہ تھیون، کہیں کوں کہیں قسم دی تکلیف نہ پہنچے۔ تساں سارے انہیں بھراویں سارے کیتے دعا منگا ہے جیڑھے شودے ایں کیفیت توں گزردے پن۔ اللہ پورے پاکستان دی خیر کرے، اساݙے علاقے دی خیر کرے، دریائے سندھ دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی ویڈیو نال، فی الحال ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔